گائز، آج ہم نا شادی پر جا رہے ہیں۔ یہ میرا بابا بھی ساتھ ہے، یہ ہمارے ہمسائے ہیں۔ سلام کر۔ السلام علیکم کر مرے۔ السلام علیکم۔ ݙسا نا بس شادی تے ویندے پئے۔ ݙسیندا کریندا تے کھڑے۔ السلام علیکم سئیں، اڄ اساں ویندے پئے ہیں شادی تے اپݨے دوست دی۔ توڑ ونڄ کے تہاکوں ݙکھینے کیا اتھاں پروگرام ہے۔ باقی لو you تھی ڳیا۔ ٻاہروں دے حالات ݙکھاؤ، ہک کیݙا پیارا ماحول ہے ٻاہروں دا۔ سن کر 1.5 گھنٹے جو سفر کر رہے ہیں، انجوائمنٹ تہاکوں کر کے ݙکھینے ویندے پئے سے۔ تے ساݙا چینل جیڑھا نا، اے گپ شپ والا ہے، ٹھیک ہے؟ گپ شپ ہی لبھسی جی، ایندے کئی شے کرن تہاکوں لبھسی، ٹھیک ہے؟ تے گھدی وینا، بھتریجے کوں نال گھدی وینا، شادی کھاوݨ۔ ایݙے ݙیکھ، ایݙے کر، ایݙے کر، ساول در کر۔ ساول ݙیکھو، ہاں۔ اتنا پیارا ماحول ہے ٻاہروں۔ اݙے حاجی در کر نا، حاجی در۔ حاجی توں ٻول۔ ݙیکھو، اے ٻاہروں دا ماحول ݙیکھو، نال دی میں گاؤں ہے، بڑا پرفیکٹ ماحول ہے اتھاں۔ ݙیکھسو تاں ایویں دل خوش تھی ویندے۔ اتھاں ولاگ بݨاوݨ چس اپݨی ہے۔ ہݨ تہاکوں گھدی وینے شہر وچ، اتھاں دا ماحول ہی تساں ݙیکھسو۔ اتھاں دی ایݙی گندگی ہوندی ہے، اتھاں ول ہی کجھ ہی رہ ویندے۔ 2 گھنٹے توں بالکل لگاتار سفر تھیندا۔ اتھاں 1.5، 2 گھنٹے توں سفر تھیندا پئے، ݙیہدے ویندے پئے، ماحول چیک کرو اتھاں دا۔ حاجی بنے کرنا، حاجی بنے کرنا۔ اساں ہݨ شہر دور ویندے پئے ہیں، تساں اتھاں شہر ہی ݙیکھسو، اتھاں زیادہ گندگی ہوسی، لیکن اساں دیہات وچوں لنگھدے پئے ہیں، اتنا پیارا ماحول ہے، اتھاں دے لوگ اتنے دل خوش کر ݙیندے، اتھاں دے لوگ اتھوں لنگھو تاں۔ ݙیکھو، جانور ݙیکھو، اتنا ماحول ݙیکھو۔ ٻکرے ݙکھا پتر، ٻکرے ݙکھا۔ زوم نہیں کردا، میں بݨا لے۔ اتھاں دا ماحول ݙیکھو۔ مزہ آسی تہاکوں۔ ساݙا جیڑھا چینل ہے نا، اے صرف گپ شپ چینل ہے۔ ایندے تے صرف گپ شپ، تہاکوں مزہ آسی، انجوائمنٹ ݙکھیسوں۔ اتے مہربانی کر یار۔ بڑا زیادہ مزہ آسی، انجوائمنٹ کریسوں۔ اساں ہݨ شادی تے ویندے پئے ہیں، ہک دوست دی شادی ہے، اوں انوائٹ کیتے، اوں آکھے لازمی گجر صاحب تساں لازمی آوݨے۔ تے اساں ہݨ اتھاں ونڄ کے تہاکوں مزید جیڑھا نا ماحول اتھوں دا ونڄ کے ݙکھیسوں تے تہاکوں بڑا زیادہ، بہت زیادہ مزہ آسی۔ ساݙے نال میرے نال بھتریجا ہے، حاجی ہے، ایݙوں خان ہے، ہک چھوٹا ہی ہے، ایݙوں علی حسن ہی ساݙے نال ہے۔ تے اساں ویندے پئے ہیں، علی حسن فرنٹ والا کیمرہ کر ہوئے۔ جیڑھا بندہ دل نال سݙے تے ول اون٘دے بندہ ونڄے سہی۔ مہنگائی اپݨی جاہ تے، تے پٹرول اپݨی جاہ تے، ول سنگت کوں ملݨا جیڑھا نا او ضروری ہے۔ اساں چینل بݨائے صرف سنگت واسطے، گپ شپ واسطے، کہ دوستاں کوں مزہ آوے۔ اے تہاکوں اساں اپݨے علاقے the view ݙیندے پئے ہیں، چیک کرو۔ ساݙے علاقے the view ہے کہ اتھاں عوام جیڑھی ہے نا، ہر کوئی اپݨے اپݨے کم وی لڳی پئی ہے، گرمی وی ہے۔ ایݙے میرے در کر، ٹریکٹر در کر۔ ایݙے عوام جیڑھی نا، ہر کوئی اپݨے اپݨے کوئی کم کوں لڳی پئی ہے، ٹریکٹر چلائی ودن، ہل ماری پئن، مکیاں جیڑھیاں نا تیار ہن، عوام کوں ݙیکھ مکیاں چݨدی ودی ہے۔ بڑا پیارا ماحول ہے ساݙے پنجاب دا نا، تہاکوں بہت زیادہ مزہ آسی۔ زومنگ ڈھیر نہیں، بیک پچھاں۔ نہیں، زومنگ کیا نہیں اتنی۔ ایݙے پچھے کر حاجی، حاجی توں انٹرویو ݙے۔ اچھا سنگت، ݙیہدے پئے وے تساں سارے۔ باقی سنگت تساں ݙیہدے پئے وے، اتھاں دا ماحول چیک کریسو۔ اگر تہاکوں ہک ایسی جگہ ݙکھیندے پئے ہیں، جیڑھے تساں ریت اتے لوگ رہندے پئن، اتھاں دے لوگ ہی بڑے پیارے ہن۔ اگر ݙکھیساں تہاکوں، ݙیہدے پئے وے ٻاہروں دا ماحول۔ ٻاہروں دا ماحول تساں ݙیہدے پئے وے۔ اے اڳاں تہاکوں حالی اے لوگ تہاکوں ݙکھیساں، اے بڑے پیارے لوگ ہن اتھاں۔ بڑے پیارے مزاج دے ہن، ݙیکھدے پئے وے ریت اتے رہندے پئن، ایݙے ݙکھاؤ سائیں، ایݙے ݙکھاؤ۔ آندے نہیں ݙکھاؤ۔ ݙیہدے پئے وے اے لوگ ہن وے ریت اتے رہندے پئن۔ انہاں کول بجلی سولر، صرف سولر لاندی پئی۔ سارا میں کیندے نال ویندے پئے شادی تے؟ چاچے ناصر نال ویندے پئے۔ اساں چاچو ناصر نال شادی تے ویندے پئے ہیں، ݙیہدے پئے وے۔ اتھوں دے اتنے چنڳے چنڳے لوگ ہن اتھاں، ݙیہدے پئے وے۔ سولر اتے صرف اے کم کریندن، تساں بجلی اتھاں کائے نہیں وے۔ لوگ اتھاں رہندے پئن، ݙیہدے پئے وے۔ اے منہ چاچا ناصر۔ ہاں۔ اے چاچا ناصر نال ویندا پئے۔ تھوڑا جیہا ولاگ کوں روکو کیونکہ سفر ہے زیادہ۔ جی ہاں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ پکڑ کے کیمرہ۔ اے ݙیہدے پئے وے، سارے ساݙے سنگتی آئے کھڑے نے، اساں شادی تے آئے کھڑے ہیں، ایݙے ݙیکھو۔ بھئی اے ہن جنہاں نال اساں ہݨے آئے ہیں۔ تعارف کرو اپݨا، کیا ناں ہے تہاݙا؟ تعارف دا دنیا محتاج ہے اپݨی تعارف دی۔ توں ناں ݙس، تیرا ناں کیا ہے؟ عبدالہادی۔ توں ݙس۔ ملک وقاص برانڈ۔ توں ݙس۔ ملک اصغر۔ ملک جی۔ ملک جی۔ ناں پورا دا۔ نوید احمد۔ توں ݙس۔ محمد حسن۔ ݙیکھو۔ ہاں۔ ارے کوئی ڈھول وڄیندے ہن۔ اوئے ارے کرے نے نا۔ سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اساں شادی تے آئے کھڑے ہیں۔ اوئے، کوئی نہیں بݨدی پئی۔ اساں شادی تے آئے کھڑے ہیں تے ݙیہدے پئے وے، فل تہاکوں ڈھول ݙکھائے سے، اپݨے سنگتیاں نال ملائے سے۔ باقی تہاکوں ݙکھینے جیڑھا باقی سین ہے، ڈھول وڄدا پئے، گݙیاں شݙیاں آیاں کھڑن، پروٹوکول ہے پورا۔ اے ہݨے ݙکھینے، بس تھوڑی جئی 2 منٹ صبر کرو چا، ول تہاکوں ݙکھینے۔ باقی اے سین ݙیکھو، اے ݙیکھو، اے دیہات ماحول ہے بالکل۔ گھر والے آئے کھڑے نے، ڈھول والا ڈھول وڄیندا کھڑے۔ ݙیکھو میں السلام علیکم سنگت، ݙیہدے پئے وے کہ جیویں اساں سارے کھڑے ہیں، چبل مار کے سارے کھڑے ہیں، ݙیکھو اے سارے سنگتی آئے کھڑے نے شادی دے وچ۔ اے ہݨ بس تھوڑی ہک دیر برات ٹرݨ والی ہے، ݙیکھو۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو سارے ٻئے سنگتی آ ڳئے 125 دے۔ تے اے ݙیہدے پئے ٹردے آنے۔ اے ݙیکھو، اے کھڑے ہن پریاں شریاں شہزادیاں کھڑے ہن، اے سندری کھڑی وے۔ اے ہے اپݨی گݙی، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو، باقی سارا بالکل بیوٹیفل ماحول ہے۔ کیا حال ہے سائیں؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ اے ݙیکھو، ایویں سارا سسٹم ہے، دیہات ماحول ہے۔ اے لالا ساݙا وݙا آ ڳئے، لالا ناصر گجر دے ناں the channel ہے، سبسکرائب کر لے، ٹھیک ہے نا؟ ݙیہدے پئے وے، سارا سسٹم ہے پیا، برادری ہی کھڑی ہے ساری، بالکل ایویں پروٹوکول ہے۔ اے ݙیکھو، اے لالا آ ڳئے، ناصر گجر دے ناں the channel ہے، سبسکرائب کرنے، ٹھیک ہے نا؟ تے ݙیہدے پئے وے سارے۔ بھائی جان، السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ الحمدللہ صحیح۔ اے ناصر گجر دے ناں the channel ہے، سبسکرائب کرنے۔ اے ݙیکھو، اے ݙٹھے وے تاں اے میکوں ملتان وی ملݨ آیا کھڑے وے۔ تے ٻہوں وݙا فین ہے، ݙیکھ گھنو اے کھڑے۔ میں ملتان سفر کر کے آیا۔ اے ݙیکھ گھنو۔ السلام علیکم سائیں، کیا حال ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ ݙیہدے پئے وے۔ السلام علیکم سائیں۔ سنگت ݙیہدے پئے وے، دولہے دا بھرا ہئی وے۔ اے ہئی وے دولہے دا بھرا۔ اے ݙیکھ گھنو سین۔ اے وی ہک اپݨی سنگت ودی امر ہے۔ اے ݙیہدے پئے وے۔ اے سارے۔ اے وے دولہے دا پیو۔ السلام علیکم۔ اے ݙیکھ گھنو۔ اے ݙیکھو۔ السلام علیکم۔ اے ناصر گجر دے ناں the channel کوں سبسکرائب کرنے۔ تیرے بھرا کول، حسنے کول۔ اے ہک ساݙا چھوٹا جیہاں ٻال ہے۔ سنگت ݙیہدے پئے، ٹھاکے ٹھوکے وڄدے پئے، ݙیکھو۔